السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ سلام تھی ڳیا۔ امید کرینداں کہ سارے دوست بھرا سارے ٹھیک ہوسن۔ جی دوستو، پتہ نہیں ساݙے دیرہ غازی خان کوں کیندی نظر لڳ ڳئی ہے۔ روزانہ قتل و غارت، روزانہ ڈکیتیاں، روزانہ کوئی نہ کوئی موٹر سائیکل چھکیندا پئے، روزانہ پولیس مقابلے۔ کوئی ݙیہاڑ ایسی خطا نہیں کہ جݙݨ اتھاں کوئی نہ کوئی واردات نہ تھئی ہووے۔ سوشل میڈیا تساں کھول کے ݙیکھ گھنو، اس ٹائم سب توں ٹاپ تے ڈی جی خان ویندا پئے۔ پتہ نہیں یار اس کوں کیندی نظر لڳ ڳئی، کیݙا محبتاں کرݨ والے لوک ہن اتھوں دے تے کیݙیاں محبتاں ونڈاوݨ والے لوک ہن۔ پرسوں ݙو برادریاں دی وی آپت وچ لڑائی تھئی ہے، سوہاݨی برادری دی تے کھوسہ برادری دی۔ سوہاݨی برادری دا ہک ہے محمد یوسف، ایندے پتر ݙو شادی تے ڳئے ہن پیر جگی موڑ تے، اتھوں واپس آندے پئے ہن۔ رمضان ممبر دے ݙو پتر ہن، ہک سیفل دا پتر ہے شاہ جہان۔ انہاں چلدے موٹر سائیکل دے اتے پچھوں فائر کیتے۔ یوسف دا پتر رمضان کوں پچھوں فائر لڳن، موٹر سائیکل ڈھہہ ڳئے۔ جیڑھے موٹر سائیکل ڈھٹھا ہے تاں انہاں رمضان دا ہک پتر، یار شودا او گنگا وی ہے تے ݙورا وی ہے۔ رمضان ممبر دے پتراں اس کوں سدھا کر کے فائر مارن۔ ٻیا جیڑھا اوندا پتر ہے جلیل، اوکوں وی فائر مارے نے، اوکوں شاہ جہان فائر مارن، سیفل والے پتر۔ شاہ جہان والے پتر جیکوں فائر مارن جلیل کوں، او زخمی ہے، ہسپتال ہے۔ رمضان شودا موقع تے فوت تھی ڳئے۔ ݙسیندے ایویں پئے ہن کہ انہاں دی کوئی پراݨی دشمنی ہئی۔ یار میں آہداں جیڑھے اتھوں دے وݙیرے ہن، او کیوں نہیں یار انہاں لوکاں دی صلح کرویندے؟ انہاں لوکاں دی صلح کراون نا۔ ہݨ شاکا کھک تھی ڳیا، او لڳا ڳئے پوزے پنگے دے وچ۔ بسرا مریڑی ہے، اللہ اوکوں جنت دی جاہ ݙیوے، او وی لڳا ڳئے۔ اگر اے کردار پہلے وݙیرے ادا کرن ہا چا، تاں اڄ اے جوان ایں دنیا تے ہوون ہا، ایں دنیا توں لڳے نہ ڳئے ہوون ہا۔ پرسوں وی شادن لنڈ دے وچ ہک مقابلہ تھئے۔ اے وقوعہ جیڑھا تھئے، اے وی شادن لنڈ دے وچ تھئے، وستی جراݨی دے کول تھئے، تھاݨہ کالا دی حدود ہے۔ تے سارے جیڑھا نا، اساں دعا کریندے ہیں کہ اللہ پاک جیڑھے اتھوں دے وݙیرے ہن، انہاں وݙیراں کوں اللہ پاک سدھے رستے تے گھن آوے تے انہاں دے کوئی راضی نامے کراون، انہاں دی کوئی سیٹنگ کراون۔ پتہ نہیں کیوں انہاں دی سیٹنگ نہیں تھیندی پئی، کیوں انہاں دے راضی نامے نہیں تھیندے پئے۔ ہݨ تاں الیکشن دا موقع ہے، الیکشن آ ڳئی ہے۔ ہݨ تاں انہاں دا حق بݨدا ہے کہ کم از کم کوئی انہاں دا راضی نامہ کرن۔ باقی اس وقت تساں ݙٹھا ہوسی، ݙو ݙیہاڑے پہلے بائی پاس دے اتے او حنیف کھلول دا سیلز مین آندا پیا ہئی، اوندے کول 48 لکھ روپیہ کھسا ڳئے۔ یار روزانہ دے ڈاکے، روزانہ دی قتل و غارت۔ اللہ پاک رحم کرے یار، ساݙی سرائیکی بیلٹ کوں پتہ نہیں کیا تھیندا ویندا ہے۔ اساں یار سرائیکی لوگ کیڑھا پیغام ݙیندے پئے ہیں؟ اللہ پاک رحم کرے اپݨا۔ تے جیڑھے اتھوں دے پڑھے لکھے جوان ہن، میݙی انہاں کول گزارش ہے کہ او ہک امن ریلی کڈھن روڈ دے اتے، ڈی پی او نال، ساراں نال۔ حالانکہ ڈی پی او دی کوشش بڑی ہے، پولیس دی وی بڑی کوشش ہے اپݨی رٹ قائم کرݨ دی۔ پولیس مقابلے روز دے تھیندے پئن۔ اساں آہدے بھی ہک سرچ آپریشن کیتا ونڄے۔ شادن لنڈ، کوٹ مبارک، شاہ صدر دین، پیر عادل، اے سیمنٹ فیکٹری، اس ایریے دے وچ ٻہوں سارا ناجائز اسلحہ پئے، ٻہوں سارا۔ اگر اے ناجائز اسلحہ انہاں دا قبضے اچ گھن گھدا ونڄے تاں یقین کرو ٻہوں سارے جرائم گھٹ ویسن۔ میں تاں اے حیران ہاں کہ اتھاں اتنا ناجائز اسلحہ آ کنوں ڳئے۔ ہݨ اے لادی گینگ کوں تساں ݙیکھ گھنو، ایندے کول راکٹ لانچر تک ہن، راکٹ لانچر وی ہن ایندے کول۔ کتھوں آئے؟ کوئی تاں انہاں دی سپورٹ کریندا پئے نا، کوئی تاں ہے جیڑھا انہاں کوں اے ناجائز اسلحہ سپلائی کریندا پئے۔ سب توں پہلے جیڑھے اے ناجائز اسلحے سپلائی کریندن، انہاں کوں پکڑنا چاہیدا ہے، انہاں کوں قرار واقعی سزا ݙیوݨی چاہیدی ہے۔ سب توں پہلے ساکوں اے ناجائز اسلحے دا رستہ ݙکݨا پوسی۔ ݙوجھا، اپݨے نوجوان نسل دے اتے والدین کوں ساݙی گزارش ہے کہ او اپݨے ٻچاں دے اتے نظر رکھن۔ اے جوانی دے وچ بڑے چانس ہوندن، ٻچے بے راہ روی دا شکار تھی ویندن۔ اللہ پاک ہر مسلمان دے ٻچاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اگر یار دوست سارے رل کے میری آواز کوں اگر بلند کرن، میرا ساتھ ݙیون، تاں انشاءاللہ اے حالات بالکل ٹھیک تھی ویسن۔ کتنا سلجھا ہویا علاقہ یار، اکثر لوگ ٻاہر رہندن، مزدوری کریندن، مزدور پیشہ لوگ ہن۔ اساں دعا منگنے ہیں کہ اللہ پاک ڈی جی خان ضلع دے اتے اپݨا خاص طور تے کرم فرماوے۔ جی دوستو، کل وت انشاءاللہ زندگی رہی تاں دوستاں نال کوئی نویں ویڈیو شیئر کریسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔